مواظب لهم الصلوات. انسان سمجھ کے نہیں واجب سمجھ کے صلوات. دعائے ظہور امام اعظم علیہ السلام. ذکر صدقہ امام اعظم علیہ السلام دا ظہور فرمایا. شام ویلے اور صبح ویلے دعا رد نہیں ہوتی. جڑے حق بلند امیر دی زری نال مست تھی جڑا زمانہ بلند شبیر دی ملکت دا بوسر جن آزاداری واسطے ایک گھر دیتے انہاں گھراں تے برکت فرما. جنہ گھراں وچ ذکر ہے انہاں گھراں تے رحمت فرما. شامل ڈھیلی ڈھیلی مومنا دی آمین قبول ربانا تو قبل دعا مینا اینا کان تسمی صلی علی محمد نعرہ تکبیر سیدادے دی آمد تے صلوات اچھی آواز. مہمان عزت دار پیو دا عزت دار پتر مہمان نہ بھی ہوئے تو جتنے ملے سا حق بنتے انہوں نے عزت کو گال بگو پلوان یہ جو میں رات مجلس تقریباً ڈیرے اسماعیل خان کو کاٹھ گڑھ تھی دے 60 کلومیٹر اتوں میں 11 تو 12 مجلس پڑھی ہے. سویرے 4 بجے اٹھیا مل سہک بھی یہی میں کہ وہ نہیں پڑھتے یہ مس نہ تھی ہوئی جی میں باہر والے اتھوں آدھے نہیں میں اتھوں والے باہر میں دران مجبوری یہ ہے جو سارا مرضی ہے تورے نال جڑے بلیندے نہیں بھائی بھج پوسو میرے خیال لک سک تورے نال ہے مرضی تورے نال ہے بھیڑی بھی رپی تورے نال یہ تو ہے وہ ساری وسطی اپنی میری امام حسین گواہ میں کڑے ہی نہیں آخیا اج یا جملہ آدھا میں اگر خوش آمد کرنا تو سرکار دلو علمین تے جہاں 40 نہیں کہنی تھے میں کو کربلا چوائے ہوئے سارے آزادار بگو پلوان انگے تھی ونین تم مجلس دی تقدیر بھئیو سویر دا جو بیٹھے نہ کوئی چاہ دا پتہ ہے نہ کوئی بوتل دا نہ کوئی ٹکر دا ملک ریاض سن گردہ سارے آزادار ہو لیکن ہر کہیں دا اپنا ایک مقام ہے درود پڑھو میں تیری جان چھوڑا جلدی جلدی پیر میں کو پتہ ہے پیارا کیوں ہے جو میرا پتر مزم میں لباس تھے سائیں خان گڑھ کٹھے پڑھ دے رہی ہے یہ میں کہ کور ماری کھڑا کیونکہ صابر حسین شاہ سے عبداللہ درجات بلند کرے اندہ قرضہ ہا امام حسین دے بینک کے چین واسطے ساری اولاد جا کے میں ککڑ تے مجلس پڑھدا انہاں کو ڈٹھے انڈے تے بھی وہ بقایا جو ہاتھ حسین کہیں دا ادھار رکھ دے اللہ میرے بھائی ریاض حسین دے اور باقی میرے بڑے جی جی او محرم مفت پڑھا تے ساری وستی شیعہ تھی گی یہ ساری وستی شیعہ تے بلے دینی بسم اللہ الرحمن الرحیم الحمد لاہ وسلات والا علیہ آباد بسم اللہ الرحمن الرحیم و وسین السان اب والد احسانہ شابان وہ مہینہ ہے جے مہینہ ج غم کوئی نہیں تو سند آخو جو غم کوئی نہیں جو علی ددا منے تھے ہاتھ ابا کیا وعدہ کریں ابا ٹھیک ہے سیٹنگ کر جیتی میرے ٹائم مک ہوئی حالی میں نظر دا کھڑا جلے میں بس کراؤں ویلے یہ تو نظر دا پہنی تا نظر ہی نکو میں ہی آوے اصل بات اچھی ابا جی میں تو نظر دا پہنی تا یہ نکو دید میرے تو پہوے سی او بھائی نہ بڑھاؤں حالی کا کاڑوں میرے سبر چکر ہو
ਸਾਰਾ ਜੋ ਤੂੰ ਬਲਬ ਖੜਾ ਬਲੇਨੀ ਤੇ ਸਾਰੀ ਰੋਸ਼ਨੀ ਤੇਰੇ ਉੱਤੇ ਆਵੇ, ਰੰਗ ਦਾ ਕਿਆ ਬਣਸੀ? ਸਲਵਾਤ ਸ਼ਿਵਾ ਸ਼ਾਬਾਨ ਉਹ ਮਹੀਨਾ ਹੈ ਜੈ ਮਹੀਨੇ ਚ ਗਮ ਕੋਈ ਨਹੀਂ, ਸ਼ਾਬਾਨ ਕੋਈ ਸ਼ਹਾਦਤ ਨਹੀਂ। ਇਹਨੂੰ ਮੇਰਾ ਅਜ਼ੀਜ਼ ਬੈਠੇ ਮਲਿਕ ਬਿਲਾਲ ਹੁਸੈਨ, ਉਹਨੂੰ ਮੇਰਾ ਭਾਈ ਬੈਠੇ ਸਈਦ ਅਜ਼ਾਦਾ, ਮੁਫਤੀ ਆਬ ਹੁਸੈਨ ਜੁਮਲਾ ਲੈਂਦੇ, ਹੁਸੈਨ ਦੀ ਅਜ਼ਮਤ ਕੋਈ ਜ਼ਾਕਿਰ ਮੌਲਵੀ ਕਿਆ ਬਿਆਨ ਕਰੇ? ਹੁਸੈਨ ਆਏ ਤਾਂ ਫੁਤਰ ਉਸ ਕੋ ਪੜ੍ਹ ਲਿੱਤੇ ਨੇ, ਹੁਸੈਨ ਗਏ ਤਾਂ ਹੋਰ ਕੋਈ ਜੰਨਤ ਦਿੱਤੀ। ਇਹੋ ਕੰਮ ਕਰੋ ਤਾਂ ਕੰਬਰ ਕੋਣ ਗਿਣੀ ਕਹਿ ਸਕਿਆ ਨਹੀਂ ਮੈਂ, ਇਹੋ ਕੰਮ ਕਰੋ ਤਾਂ ਚਲੋ ਕੁਝ ਨਾ ਕੁਝ ਤਾਂ, ਕਿਉਂਕਿ ਸਾਰਾ ਸਾਲ ਸਾਡੀ ਕੰਬਰ ਖਿਦਮਤ ਕਰੇ ਨੇ, ਸਾਰਾ ਸਾਲ ਮੁਹਰਮ ਹੋਵੇ, ਚੇਲਮ ਹੋਵੇ, ਸ਼ਾਦੀ ਹੋਵੇ, ਖੁਸ਼ੀ ਹੋਵੇ, ਹਯਾ ਹੁੰਦੇ ਬੰਦੇ ਦਾ। ਮਿੰਬਰ ਤੇ ਉੱਠਾ ਇਸ ਮਿਹਨਤ ਕੀਤੀ, ਮੈਂ ਕਿਹਾ ਮੈਂ ਇਹਦੀ ਇੱਜ਼ਤ ਨਾ ਕਰਾਂ, ਇਹਦੀ ਵਸਦੀ ਤਾਂ ਕੌਣ ਕਰੇ ਸੀ? ਜਿਹਨਾਂ ਨੀ ਕੀਤੀ ਚੋਖੇ ਛੱਲੀਏ ਨੂੰ ਸਲਵਾ ਤੁਸੀਂ ਆਵਾਜ਼ ਨਾਲ। ਅਦਨਾਨ ਸਿੰਘ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਜੋ ਬਹਿ ਗਏ ਬਹਰਹਾਲ, ਹਰ ਕਈਆਂ ਮਜਬੂਰੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ, ਮੈਂ ਉਹ ਹੁਸੈਨ ਦੀ ਅਜ਼ਮਤ ਕਿਆ ਪੜ੍ਹਾਂ? ਜਿਹੜਾ ਆਏ ਤਾਂ ਫੁਤਰ ਉਸ ਕੋ ਪੜ੍ਹ ਲਿੱਤੇ ਨੇ, ਜਿਹੜਾ ਦੁਨੀਆ ਤੋਂ ਗਏ ਤਾਂ ਉਹ ਜੰਨਤ ਚ ਹੋਰ ਕੋ ਘਰ ਲਿੱਤੇ। ਨਹੀਂ ਮੈਂ ਨਹੀਂ ਸਮਝਾ ਸਕਦਾ, ਤੁਹਾਡੀ ਤਵੱਜੋ ਪੂਰੀ ਹੈ, ਇੱਕ ਜੁਮਲਾ ਲੈਂਦਾ ਜਿਸ ਵਾਸਤੇ ਮੈਂ ਮਿਹਨਤ ਕੀਤੀ। ਬਈ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਗਵਾਹ ਕਰਕੇ ਵੀ ਆਦਾ, ਨਬੀ ਦੇ ਜ਼ਮਾਨੇ ਕਰੂੰ 500 ਸਾਲ ਪਹਿਲੇ ਇਹ ਫੁਤਰਸ ਦੇ ਅਜ਼ਾਬ ਆ, ਇਹ ਪਰ ਕਠੀਜ ਗਏ, ਜਿਸਮ ਦੇ ਵਾਲ ਖਤਮ ਦੀ ਗਏ, ਲੋਥ ਦੀ ਲੋਥ ਜੰਗਲ ਚ ਪਈਏ, ਜੁਰਮੀ ਹੋ ਜੋ ਮਮ ਮਿਸਲੀ ਮੇਰੇ ਬਰਾਬਰ ਕੌਣ ਹੈ? ਫਰਮਾਇਆ ਤਕਬਰ ਕਰੇ ਨੀ ਮੇਰੇ ਹੋਈਏ, ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਕੋ ਆਪਣਾ ਸਮਝਦਾ ਅਲਮ ਤਵਜੋ ਹੈ। ਉਹ ਭਾਈ 500 ਸਾਲ ਈਸਾ ਦੇ ਬਾਅਦ ਸਾਡੇ ਨਬੀ ਹੈ, ਵੱਲ ਉਹਦੇ ਬਾਅਦ ਅਲੀ ਹੈ, ਵੱਲ ਹਸਨ ਹੈ, ਹੁਸੈਨ ਦੀ ਬਾਅਦ ਗੱਲ ਖੜਾ ਕਰੋ, ਬਤੂਲ ਹੈ, ਇਤਨਾ ਜ਼ਮਾਨਾ ਜੋ ਗੁਜ਼ਰੀ ਹੈ, ਫੁਤਰਸ ਆਇਆ ਕਿਉਂ ਨਹੀਂ? ਇਸੇ ਵੇਲੇ ਤੁਹਾਡਾ ਬਹਿ ਵਜਣਾ ਹੀ ਵੱਡੀ ਗੱਲ ਹੈ, ਆਇਆ ਕਿਉਂ ਨਹੀਂ? ਇਹ ਸਾਰੇ ਚੌਂ ਹਸਤੀਆਂ ਦਾ ਰੂਹ ਆ, ਜੋ ਫਰਦੇ ਸਾਰੇ ਹੈ, ਮੁਸ਼ਕਿਲ ਗੁਸ਼ਾ ਸਾਰੇ ਹੈ, ਵਿਗੜੀ ਬੜੇ ਦੇ ਸਾਰੇ ਹੈ, ਲੇਕਿਨ ਹੁਸੈਨ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰੂੰ ਤਾਂ ਕਿ ਮਕਾਮ ਹੁਸੈਨ ਦਾ ਪਤਾ ਲੱਗੇ। ਬੜੀ ਤੇਜ਼ੀ ਨਾਲ ਜਬਰੀਲ ਉੱਡੀਏ, ਪਰਾਂ ਚ ਖੁਸ਼ਬੂ ਵਸਦੇ ਰਹੋ, ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੇ ਨਿਆਜ਼ ਦੇ ਮੌਲਾ ਕਬੂਲ ਕਰੇ, ਪਰਾਂ ਚ ਖੁਸ਼ਬੂ, ਬੜੀ ਤੇਜ਼ ਰਫਤਾਰੀ, ਫੁਤਰੋਸ ਉੱਡਦਾ ਡਿੱਠੇ ਵੀ ਅੰਦਾਜ਼ ਅੱਜ ਵੀ ਹੈ। ਉਹ ਆਖੇ ਜਬਰੀਲ ਮੈਂ ਹੀ ਤੁਹਾਡਾ ਸੰਗਤੀ ਹਾਂ ਯਾਰ, ਕਹੇ ਜ਼ਮਾਨੇ ਦਾ ਗੁਰਬਤ ਆਜ ਹੋ ਗਈ ਹੈ ਤੇ ਮੈਂ ਬੇਬਸ ਹੀ ਗਈਆਂ, ਅੱਜ ਬੜੀ ਤੇਜ਼ੀ ਹੈ ਤੇਰੇ ਚੱਲਣ ਚ ਖੈਰ ਹੈ? ਉਹ ਆਖੇ ਤੇ ਉਹ ਪਤਾ ਕਹਿ ਨਹੀਂ ਜਾਂਦਾ, ਕੋਈ ਕਹਿ ਨਹੀਂ, ਜਿਹੜਾ ਉਹ ਹੈ ਉਹ ਆ ਗਏ। ਹੈਦਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋ ਗਈ। ਮੈਂ 14 ਦਾ ਜ਼ਵਾਰ ਹਾਂ, ਸ਼ਾਮ ਦਾ ਵੇਲੇ ਦੁਆ ਕਬੂਲ ਹੁੰਦੀ ਹੈ, ਉਹ ਤੇ ਮੌਤ ਨਾ ਆਵੇ ਜੇ 14 ਦੇ ਜ਼ਵਾਰ ਨਾ। ਜਿਹਨਾਂ ਜ਼ਿਕਰ ਕਰਾਈ ਆ, ਜ਼ਿਕਰ ਦੀ ਜਿਹੜੀ ਜ਼ੀਨਤ ਬਣੀ, ਉਹ ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਤੁਹਾਨੂੰ ਜਜ਼ਾ ਅਤਾ ਫਰਮਾ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਤੁਹਾਡੀ ਤਵੱਜੋ ਦੀ, ਮੈਂ ਤੁਹਾਡੇ 100 ਦਾ ਲਾਹਮੋ ਕਲਾਮੀ ਇੱਕ ਜੁਮਲਾ ਦੇਦਾ, ਇਹ ਜੁਮਲਾ ਮੇਰੇ ਪਲਵਾਨ ਜੀ ਦੇਖਣ ਨਾਲ ਤਾਲੋ ਰੱਖਦੇ, ਜਿਹੜਾ ਮੈਂ ਹੁਣ ਪਿਆ ਦੇਦਾ। ਜਬਰੀਲ ਇਵੇਂ ਲੱਥੇ, ਜਿਹੜੀ ਲੋਥ ਦੀ ਲੋਥ ਪਈ ਹੈ, ਪਰਾਂ ਤੇ ਇਹ ਕਰਕੇ ਵਾਲਾ ਪਰਾਂ ਦੇ ਸਿੱਟਿਆ। ਨਾ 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 ਨਾ, ਇਹ ਇਹ ਕਰਕੇ ਅਦਨਾਨ ਸਿੰਘ, ਇਹ ਇਹ ਕਰਕੇ ਜੋ ਥੋੜਾ ਜਿਹਾ ਜੰਬ ਲਿੱਤੇ, ਇਹ ਉਤੂ ਦੇ ਵਾਲਾ ਪਰਾਂ ਤੇ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ, ਉਹਦੇ ਤੇ ਟੁਰ ਪਏ ਮੁਫਤੀ ਆਬਿਰ ਹੁਸੈਨ ਖੜਾ ਬੋਲਦੇ ਆਪਣੇ ਵਤਨ ਵਿੱਚ, ਜਾਇਦਾਦ ਜਿਹੜੀ ਹੁਸੈਨ ਦੀ ਜੁੱਤੀ ਦਾ ਸਦਕਾ ਮਿਲੀ ਹੈ ਸਾਰੀ ਦੇ ਦੇ ਸਾਂ, ਮੈਂ ਕਹਿਣਾ ਦੀ ਕਹੀਂ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਮੈਨੂੰ ਖਾਓ
جو فطر اس کو حسین دے جسم نال مسجد ہونے تاری توجہ ہی نہیں میں تو پڑھ گیا بھائی محمد مصطفیٰ دا زمانہ ہا علی دا ہا بطول موجود ہے حسن موجود ہے حسین دی تانگ کیوں ہن گھر دا خیال نہ ہوئی تو مفتی آپ سے رجمنا رہنے تے کوئی نہ سمجھائے جہنے تو خدا ناراض تھی وے وسیلہ حسین ہے جہنے تو حسین ناراض تھی وے میں کو گھر دس کیا بات ہے مولا تھوڑی زندگی رکھے کہیں محتاج نہ تھی جڑے نہیں آئے ہو تو نہیں آئے جڑے بہ گئے اوکھے سوکھے بولو اے میں تو دیکھو اے مت دیکھو اے پینگے نال نظر دا میں کچھ سارے نظر دے میں سارے نظر دکھنا اے میں تو رکھو نا اے میں ٹچ کری دے جی میں مس کری دے وہ پر حسین دی عظیم مدح دی آمد تے سلوات اسی آواز نال باہر نکلتے پتہ کرو نا جو کتنا بڑا ذاکر ہے عربی ہی مہینے جو پنجل سنگھ نا ہے جڑا وطن دا ہے توجہ ہے پھول وہ چڑھا جو چمن سے نکل گیا عزت اسے ملی جو وطن سے نکل گیا اگر وزتہ نہ رہے صحیح معنی عزت کرے نا تو محمد کو مکہ چھوڑن دی لوڑی نہ ہی گھر تا پیو داس کیا بات ہے تواری توجہ دی کرے سونے میرے سن دے ہو اے میں تو دیکھو اے ایویں اے ایویں اے ایویں اے ایویں حسین دے جسم نال نا جڑے بلندے بیٹھے ہوں بلندے بیٹھے ہوں حسین دے پیگھے نال پیگھے دی نسبت حسین نال ہے ظاہر زمانے دا بھاویں تازیہ ہوئے تو نسبت حسین نال ہے بھاویں پیگھا ہوئے تو نسبت حسین نال ہے فرشتے جھک دے نہیں شیطان اعتراض کرے نہیں حیدری آخری دو لفظ وقت شناسی ضروری ہے شام دا ویلے بھٹی مروں فرماؤں دا اج ویلے مومن این بیٹھے ہوئے نا این ادھے بیٹھے تھے ادھے اٹھے والا ایزا کر کامیاب تھے والا فتح نے چیمے بہو والا کیا بات ہے توری کامیاب توجہ ہی میں دو والا اڑن لگے مم مسلی جبریل پر پکڑے ولو حگار ہی وجہ تو عذاب ملیے فتو تکبر اکلنگ ہر جبریل اگے دعویٰ ہی تو دلیل نہ ہی مم مسلی انا عتیق الحسین میرے برابر کون ہے میں حسین دا آزاد کردہ غلام ہوں میرے جملے واسطے محنت کی تم سنو مسائب میرے حصے دا عزیز ملک بلال چپڑ سی بس جڑی نیاز دی جلدی جلدی کر دے وہ دیو میں تھوڑی جان چھوڑ میں نیاز دا مستحق چندے دا مستحق جی میں کلہ ودا تو نہ ڈھے ساری فوج سلوات شی واد نال نالے نکے نکے بال نال ہوئے پتہ لگدے یتیماں دا پورے تو منگی سلوات شی واد نال بول سلوات اسے توجہ ہے کہ نہیں ہے اجانے کوئی گونجا ایسے ہی سو دی اندھا بھی نال ہے مستحق تو ہے نا
توجہ ہے, حسین آئے, بس بس حسین آئے تو ام سلمہ آئیے, ام سلمہ آئیے, اندے کول پانی ہے میرے وطن دے مہربانو. نبی فرمائے ام سلمہ آئے پانی دا جام کت کیتے بھری ودی, وہاں کہ مولا نانی میاں غسل کوئی بھائی عورت دے وے, میرے نانی ہون دا کیا فائدہ, زبان بند رکھ دے دماغ ٹھیک رکھ, یا کافر بن یا شیعہ مذہب جو نکل, یا سوچ اپنی تبدیل کر. نبی فرمائے آ تو طاہر و طاہرہ اللہ, تو حکم پاک کرنا چاہنی جن دی طہارت پہلے ہے ولادت بعد ہے. کیا بات ہے تواری توجہ دی, ایک جملہ او کھاری تھی ونیا پلوان شام دا ویلے, ترائے شابان کو امام حسین دا ظہور ہے, ستاوی دن دے بعد رمضان ہے, حسین روزے دار ہے, تیرے تو روزہ ہوں میں لے جلے آکل ہوں میں تے بالغ ہوں میں, بالغ ہوں میں تے آکل نہ ہوں میں, والی شریعت نہیں جی میں پاگل ہے, پاگل بالغ ہے آکل نہیں, نہیں تو بجو فرمائی تیرے تو شریعت ہے جو آکل ہی ہوں میں نال بالغ ہی ہوں میں, امام امام ہوں دے مامے ماں دی جھولی ہو جوے, چپ تو ہوں کر گئے چوکھے کرو, حسین ستاوی دین دا روزے دار ہے, تو ستاوی سال دا کہنی شیعہ کڑی بلا دا نہ آئیں, چپنی میں کر کے چکے بھڑے بھڑے, کیا بات ہے. ایک جملہ میری پسند آگئے عدنان سے بھائی عربی صاحب کی بلا عزیز بلال حسین, ایک جملہ دینا میں آپ مطمئن نہ تو میں سمجھتا ہوں یہ جملہ میں نہ آکھا تھا میری تقریر ناکے سے, فصل آگے تیرے فصل دی بارش ایک ٹائم دا کھانا ہی بطول دی پتر دی اولاد کی تے کہنی حرام کھا دی, مرضی ہے بولو تے بھاوے نہ بولو, تیری چال ہی مرضی بارش سیادی کی تے ایک ٹائم دا کھانا ہی تیری بارش جو کہنی بطول دا مجرم ہی حرام کھا دی, ہن کون بولے دے جملے تے. ام سلمہ ہٹیے تے جبریل آ گئے وطن والے, جبریل کو پانی آ, نبی فرمائے میں جبریل جڑا کچھ میں ام سلمہ کو آکھے تے سنیا نہیں, وہ کہ مولا سنیا تے ہم لیکن میرا انداز بھی ہے, مولا فرمائے دس کسر واسطے کہ نہیں, جبریل آ دے ہم کہاں اور کہاں مالک تطہیر کا غسل, ہم تو آئے ہیں نسبت شبیر کو پانے کے لیے اور پانی مس کر کے حسین ابن علی کے تن سے ہم تو لے جائیں گے کوثر میں ملانے. اے ذکر دا صدقہ, مولا تیرا ٹرایا قبول فرماوے. بھائی کمبر نال جینا جس قسم دا پیا کچھ نہیں کیتا, رضا کر کو پانی پی لائے نے, گھر لے دیتے نے, چاہ پی لائی نے, یا حسین دے ذکر اسٹور ہے, حسینیت دی مدد سارے دا مولا ٹرایا قبول فرماوے, میرے بھائی حسین دے, میرے بھڑے دے, بلکہ پورے بڑھے دے, اور میرے بھرام دے جڑے ذکر چو او دے تو کو مولا موت نہ نے بھیجتی چوں نہ زوار نہ پڑ. اللهم صل علی محمد وعلی اوس لائٹ سیٹ کر گنا.